الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بسم الله الرحمن الرحيم. اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة، إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. तमाम हम्द, सना, तारीफ, तहमीद, इताअत, फरमानबरदारी, वाखाण, वॾाई, अज़मत ऐं किबरियाई अल्लाह वहदहू ला शरीक लहू जे लाइ ज़ुबान सदावार, जो सारे जहाने जो हक़ीक़ी मालिक ऐं सारी काइनात जो ख़लक़हार ख़ालिक़, हर शइ जी हिफ़ाज़त ऐं हर शइ जी निगहबानीअ जो ज़िम्मेवार ऐं दुनिया जी हर मख़लूक़ात, इंसान हुए या जिन, जीत जीवड़ा हुए या जानवर, ज़मीन हुए या आसमान, चंड हुए या सिज, अल्लाह जे हुक्म अॻियां हर शइ लाचार बेवक़्त ऐं हर शइ उन जे रो में कर में बि ज़िंदगी बसर करे थी ऐं हर का शइ उन अल्लाह जे वात जी मोहताज है। इंसान ज़ात जी ज़बान जे अंदरि उहा ताक़त न आहे जो अल्लाह जी नेमतें खे ॻणे ऐं उनजे अहसान जो हिसाबु चुकाए सघे। एतिरियूं अनगिनत बेशुमार नेमतूं दुनिया जे मख़लूक़ात ऐं अक्सर दुनिया जे नफ़े ऐं नुक़सान खे सम्झण वारा इंसान मथे अल्लाह जा बे इंतिहा नेमतूं अहसान। लेकिन पंहिंजे अंदरि उहो दिलि मौजूदु न आहे अल्लाह जे अहसान खे ॼाणे ऐं सुञाणे, उन जा शुक्राना बयान करे, उनजे अहसान जी शुक्रगुज़ारी करे। एतिरा अहसान महिरबानियूं अल्लाह आलिमुल ग़ैब जा इंसान ज़ात मथे। उनजी सना, तारीफ़ ऐं तामीद करण बाद बेशुमार दुरूद सलाम। الله جي آخري پيغمبر حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ سرڪار دو عالم صلي الله عليه وسلم تي نازل ٿي. ان کان بعد جيترا هن زمين مٿي الله جا رسول، پيغمبر، نبي، ولي، شهيد آيا، انهي مڻي مٿي الله جي طرفان برڪتون ۽ رحمتون نازل ٿئين. اصحاب ڪرام، ازواج محترام مٿي الله جو ڪرم ۽ رحمتون نازل هئين. برادران اسلام، معززان عزيز، الله جي پاڪ ڪلام قرآن مجيد جي الله جي پاڪ ڪلام قرآن مجيد جا چند الفاظ توهان جي سامهون تلاوت ڪيا آهن، جنهن جي اندر الله پاڪ انسان رات کي يا پيغمبر محمد صلي الله عليه وسلم کي حڪم ڪري ٿو. قرآن سڻائڻ جو، نماز پڙهڻ جو، ۽ توجه ڏيڻ جو. انهي قرآن مجيد جي اندر الله پاڪ ڪٿي ارشاد فرمايو ته اقيموا الصلاة وآتوا الزڪاة ولا تڪونوا من المشرڪين، ۽ نماز کي قائم ڪريو ۽ زڪوات ۽ ادا ڪريو ۽ مشرڪين جا نه بڻو. يعني نماز نه پڙهڻ ۽ زڪوات نه ڏيڻ ته انسان مشرڪين ۾ شمار ٿي وڃي ٿو. الله جي پيغمبر حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم ارشاد فرمايو ته اسان يعني ڪلمي پڙهڻ وارا مسلمان ۽ غير مسلمين ۾ جي ڪوئي تفاوت، ڪوئي فرق ته هو آهي نماز جو. جيڪو انسان نماز جو انڪار ڪري اهو منهنجي جماعت مان نه آهي. جيڪو نماز جو انڪار ڪري اهو منهنجي سفارش جو حقدار نه آهي. جيڪو نماز جو انڪار ڪري اهو منهنجي حوض مٿي نه اچي. هي انهي ماڻهوء جي باري ۾ فرمايو جيڪو اڪثر نماز نه پڙهندا آهن ۽ پڙهندا جيڪڏهن ته ڪڏهن ڪڏهن رمضان جي، ڪڏهن ڪڏهن جمعي جي، ڪڏهن ته سال ۾ ٻه دفعا عيد جي، باقي رهي نماز جنازي جي، اهو ته قسم جو رسم ۽ رواج آهي. فرض جو انڪاري، روزي جو انڪاري، زڪوات جو انڪاري، پر جنازو چاهي اهڙو ٿئي ان جو جيڪڏهن سئين ته گاڏڙيء کي اڙيون وجهي لاهيندو، ڌوڙ ڪري جنازي ۾ ته چوندو يار ثواب آهي جنازي ۾. جن نماز جي باري ۾ الله جي پيغمبر صلي الله عليه وسلم چيو ته جنهن نماز فرض جو انڪار ڪيو ان ڪفر جو اعلان ڪيو، هو ڪافر ٿي ويو. اٺ ڏينهن جون 40 نمازون هڪڙي جمعي کان وٺي ٻئي جمعي سوڌيء تنهن جو انڪار. مهيني جون هڪڙو سو 20 نمازون تنهن جو انڪار. اگيارهين مهيني جي نماز تنهن جو انڪار. باقي جنازو باقي رهجي نه وڃي. خود انسان پنڊڻا نياري، آئون منهنجي جسم جو، منهنجي جان جو ڪيترو خير خواهه آ جو الله مون تي فرض ڪئي آ نماز، جن نماز جي باري ۾ الله جي آخري پيغمبر حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم چيو ته نماز معاف نه آهي. نماز معاف نه آهي. دشمن هٿيارن جا تيار آهن. جان جو خطرو آهي. فوج تيار آهي. نماز جو ٽيم آهي. ڪهڙي ريت نماز ادا ڪرڻي؟ نماز پڙهڻي جو ٽيم، نماز جو وقت قضا ٿي وڃي ٿو. هوڏا فوج تيار هوندي، هٿيار ۽ دشمن پائڻ پائڻ. اڌ ماڻهوء کي. هٿياري سين حفاظت ڪري ان تي نگهباني ڪرڻ لاء ڪري رکين ۽ اڌ به نماز پڙهڻ جو حڪم ٿئي. ائين نه چئي جو غير ته وڙهو، ان جي جان جي حفاظت ڪريو، پوء نماز پڙهي لاهيندس. هتي الله غفور رحيم. الله غفور رحيم عيد الفاظ مان ان جا نڪري ٿو. پيغمبر اسلام جي پاڪ زماني جي اندر انسان جي زبان ۾ ئي نه هو، ان الڳ اعلان ڪري ڏني، جنهن نماز جو انڪار ڪيو، ئي منهنجي حوض ڪوثر ۾ ڪين نه ٿيندو، ان سان منهنجو ڪو واسطو ناهي. اڄ اڪثر ڳوٺن جي اندر نهاريون ته ميلي جا ميلا، ڦريي جا ڦريا، جنهن جي اندر الله جو گهري جي اندر نالو نه، شيطان جا گهر اڏا بڻجي چڪا آهن، مسجدون ويران نئين، ڪل فتني ۽ فتني جا رت زمين مٿي وڇائجي ويا آهن، برائيء جا اڏا بڻجي چڪا آهن، هر اهو برائي جيڪا الله جي دين اسلام ننديندي، جا ڪڏا شريعت ۽ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم منع ڪئي وئي، اهو اڄ ڪلمي پڙهڻ واري، لا اله الا الله چوڻ ۽ چوڻ واري مسلماني جي اندر موجود آهي. جيڪڏهن ناهي ته اسلام جو قدر ناهي، جيڪڏهن احترام ناهي ته الله جي گهر ۽ مسجدي جو ناهي، جيڪڏهن محبت ناهي ته الله جي پاڪ ڪلام قرآن مجيد کي ناهي، جيڪڏهن اطمينان ناهي ته مسجدي جي اندر ويهڻ ۾ اطمينان ناهي. هر جڳهه اڄ آباد آهي، کوٽيون مجلسون آباد آهن، هوٽلون آباد آهن، بازاريون آباد آهن، چايون چغليون جتي ٿينديون آهن، اتي اطمينان ۽ آرام آهي، پر ناهي ته الله جي گهر مسجد جي اندر اطمينان ۽ آرام اسان کي نٿو ملي. آياسين جيڪڏهن ته اهڙي اندازي ۾ آياسين. دنيا تي ڪنهن معمولي هڪڙي گاڏي تي ويندو ته صاف سٿرا ڪپڙا پهري، تعظيم سين، عزت سين، ادب سين پنڊ جو ڪم کڻي ويندو آهي دنيا جي انسان وٽ. پر الله جي گهر ۾ جيڪڏهن آيو ته هي لحاظ نه ڪريندو آهي جو آئون ڪنهن جي آفيس ۾ وڃان ٿو ۽ ڪهڙي بادشاهه سامهون وڃان ٿو. جهڙو حال آهي، ڪپڙا ميلا ۽ تپڻ، بدن گندو ۽ تپڻ، وار وکريا پيا ۽ تپڻ، اڌ قدري نماز پڙهي روانو ٿي وڃي، جنهن جي اندر ڪو روح نه، جنهن جي اندر ڪو اطمينان نه، جنهن جي اندر ڪو آرام نه. الله جو پاڪ ڪلام منهنجي اهڙي ماڻهوء کي جھڙي نماز جو انڪار ڪيو ته اهو ماڻهو جھڙي نماز جو انڪار ڪيو دنيا جي اندر قيامت جو ڏينهن ٿيندو پر الله پاڪ اعلان ڪريندو ملائڪن کي ته هي اهو انسان ئي جيڪو دنيا جي هر ڪم لاء ڪري تيار رهيا هئا پر انهي کي رب جي دربار ۾ جهڪڻ جو ٽائيم ڪين مليو هو. اي منهنجا ملائڪو! اڄ حساب جو ڏينهن آهي، اڄ جزا جو ڏينهن آهي، اڄ عدل انصاف جو ڏينهن آهي. هي انڪاري هئا دنيا جي اندر، انهي ان آواز مٿي لبيڪ نه چئي، حي علي الصلاة، اچو نماز لا، حي علي الفلاح، اچو آنجي ڇوٽڪاري ۽ ڪانڊيا جي لا، الصلاة خير من النوم، بستري مٿي سمهڻ وارا آجي ۽ ننڊ بنا رب جي ياد جيڪا آهي تمام بهتر آهي. نماز جيڪا آهي ڀلي آهي. اي منهنجا ملائڪو! انهي الفاظ مٿي انهي ڪن نه ڏنو، توجه نه ڏني. هر شرارت ۾، هر ڪلفت ۾، هر برائيء ۾، هر گناهه جي ڪم جي اندر انهي جي حاضري هوندي، کڻي وڃو انهي کي جهنم جي اندر. الله جا ملائڪ، گروين جا گروا، جماعتن جون جماعتون، ٽولين جا ٽولا کڻي ڪري جهنم جي جڏهن دروازي مٿي پڄندا، تڏهن جهنم جي دروازي مٿي جيڪو نگهبان الله جا ملائڪ آهن، هو پڇندا، انهي انسان ڪنا جنهن صرف زبان مان چيو ٿي ته الله رحيم ۽ ڪريم ۾ معاف ڪري ڇڏيندو، اهو رب ته انهي کي رحم نه ڪريندو، انهي کي جهنم جي طرف روانا ڪريندو. پر الله جا ملائڪ انهي کي پڇندا ته هيڏيون جماعتون، هيڏا گروهه، هيڏا ٽولا ڀلا دنيا جي اندر ۽ هيڏي حياتي گذاري آيا، آئون وٽ قرآن نه هو، آئون وٽ پيغمبر تشريف کڻي نه آيا، آکي سمجهائڻ وارا نه آيا، آکي جهنم جي عذاب کان آگاهه ڪرڻ وارا نه آيا، آئي دنيا جي اندر آخرت جو فڪر نه ڪيو، آکي پل صراط جي يادگيري نه آئي، آکي محشر جو ميدان ياد نه آيو ۽ ڪيئن ڀلا آيا؟ پر اهي انسان جواب ڪريندا، الله جي ملائڪ اهي، قالوا لم نڪ من المصلين، الله جو پاڪ ڪلام قرآن چئي ٿو. آخرت جو نقشو کيچي ٿو. بي نمازي نماز جو انڪار ڪرڻ وارن جو نقشو کيچي ٿو ته جواب ڪريندا، قالوا لم نڪ من المصلين ولم نڪ نطعم المسڪين وڪنا نخوض مع الخائضين وڪنا نڪذب بيوم الدين. اي پڇڻ وارا الله جا ملائڪو! اسين دنيا ۾ نماز نه پڙهندا هئاسين. اسين دنيا ۾ سجدو نه ڪريندا هئاسين. اسين مسڪيني جي عالم تي رحم نه ڪريندا هئاسين. ڪنهن مسڪين کي به کاڌو نه کارائيندا هئاسين. اسين بڪواسي جي اندر وئي بيڪار بڪواسي ڪندا هئاسين. اسين قيامت جي ڏينهن کي ڪوڙو سمجهندا هئاسين. پوء دروازا کلا آهن جهنم جا. آ مٿي الله جي لعنت هئي. داخل ٿي ويندا آهن جهنم جي اندر. پوء جهنم جي اندر داخل ٿيندا. دنيا جي اندر ڪا اهڙي زندگي بسر ڪئي وئي، خوف واري، آرام واري، اطمينان واري، پر نماز جو انڪار ڪرڻ جي وجه سان جهنم جي اندر داخل ٿيڻو پوندو، جو آرام جو گهر ناهي، اطمينان جو گهر ناهي، الله جي غضب ۽ ڪاوڙ جو گهر. هي ته انهي ماڻهو جو ذڪر جنهن نماز جو انڪار ڪيو. هاڻي ذڪر انهي جو جيڪو پنج ٽيم مسجد جو پاڻي هاري ٿا. الله جو پاڪ ڪلام چئي ٿو، ستارو ٽيون، سورة ماعون، فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. اڪثر نمازي جهنم جي اندر ويندا. نماز نه پڙهي ته جهنم جي اندر وڃي، پر پنج ٽيم نماز جي اندر اچڻ وارا، ٻاگهه تي حاضري ڏيڻ وارا، جماعت جي اندر اچڻ وارا، اڪثر نمازي جهنم جي حوالي ڪيا ويندا. ڪهڙو سبب؟ الله جي پيغمبر صلي الله عليه وسلم چيو ته نماز پڙهو. اهي نماز پڙهي ٿا، تنهن جي باوجود ڪلا جهنم ۾ ويندا. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. انهي نماز پڙهڻ واري لاء الله پاڪ جهنم جي اندر الڳ طبقو بنايو آهي. نماز پڙهڻ واري لاء دوزخ جي اندر الڳ طبقو بنايو آهي جهنم جو. جن طبقي ڪنا، جن جهنم جي عذاب ڪنا، ٻيو جيڪو دوزخ آهي، هر روزانه الله وٽان 70 مرتبه الله وٽان پناهه گهري ٿو ته منهنجا پاڪ رب ان طبقي جي آگ ڪنا مون کي محفوظ رکي. ڪيو نمازي هوندو جنهن نمازي جي اندر پنهنجي حالت نه بدلي، نماز پڙهڻ جي باوجود پنهنجي حالت نه بدلي. الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم وٽ آيو هڪڙو شخص عرض ڪري چئي ته الله جا پيغمبر صلي الله عليه وسلم، فلاڻو انسان جيڪو آهي هي نماز پڙهي ٿو پر هر روزانه چوري ڪري ٿو، تڏهن جڏهن نماز پڙهي ٿو ته ان قريب به انسان چوري متان کڻي ڇڏيندو. نماز اهڙي شيء آهي جنهن گناهگارن کي روڪي ڇڏيندي. پوء اهو انسان عادت ڇڏي ويو. پاڻ صديون ۽ سالون نماز پڙهياسين، پنهنجي حالت بدلي. الله جي پيغمبر صلي الله عليه وسلم ارشاد فرمايو ته نماز پڙهڻ جي باوجود انسان جي اندر جيڪو بريون خصلتون آهن، بريون عادتون آهن، اهي عادت هن جي نه بدلي، اهي حالت هن جي نه بدلي ته يقين ڪري لاء جو الله جي دربار ۾ منهنجي نماز قبوليت جو درجو حاصل ناهي. اها بري خصلت، اها بري عادت ٻيو انسان نٿو ڏياري سگهي. خود انسان جي دل ان کي چئي ٿي جي منهنجي اندر هي بريون عادتون آهن. ظاهر جي اندر ته انسان نيڪ چهرو ڏيکاريندو آهي ماڻهوء کي، وڏيون وڏيون عبادتون ڪريندو آهي، ذڪر ڪريندو آهي، ٻيا ماڻهو چون ته. نيڪ الله جو ٻانهو آهي. ڪيترو ذڪر ڪري ٿو، ڪيترو تلاوت ڪري ٿو، ڪيتري نماز پڙهي ٿو، پر انسان جي دل گواهي ڏئي ٿي جو تو جي اندر ڪيتريون بريون خصلتون ۽ ڪيتريون برايون تو جي اندر موجود آهن. هي جي حالت انسان جي نه بدلي ته الله جو پاڪ ڪلام ان ڳالهه جو گواهه صاحب فويل للمصلين الذين نماز پڙهڻ جي باوجود جهنم جي اندر داخل ڪيو ويندو. اڄ نمازون بي روح آهن، جنهن جي اندر ڪو روح نه آهي. اهڙي اندازي ۾ نماز پڙهڻ اچون ٿا، دلين جي اندر الله جو خوف نه ٿو ويهي، جيسين ڪنهن جي دربار ۾ آيا آهيون. دل جي اندر اهو احساس پيدا نه ٿو ٿئي جو اسان جي رب جي حاضر ٿيا آهيون، اسان جو رب اسان کي ڏسي رهيو آهي. اسين اسان جي رب کي ڏسي رهيا آهيون، پر ٿئي جيڪڏهن نه ته اسان جو رب ته اسان کي ڏسي رهيو آهي ۽ نه مسجدن جي اندر اطمينان ۽ آرام ملندو آهي. الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم ارشاد فرمايو ته گناهه کي مٽائڻ واري شيء نماز آهي. گناهه کي مٽائڻ واري شيء نماز کان بعد مسجد ۾ ويهڻ، جماعت نماز پڙهي ويندي رهي ۽ پٺيان ويهي الله جو ذڪر ڪري يا نماز کان اڳيان وقت کان اڳيان ٿي نماز جو انتظار ڪري ۽ ٿڪي نماز پڙهي، نه هٿ کي نه زبان کي، نه هٿ کي نه زبان کي ڪنهن کي تنگ ڪري، نه زبان کي ڪهڙي عزت لوٽي، نه ناانصافي ڪري، برائيء کان خود رڪجي ۽ ٻئي کي روڪڻ جي ڪوشش ڪري. ٿئي جيڪڏهن نه ٿئي ته پڻ جو گهر وسائي، پڻ جي زبان بند رکي. چوڻ جي طاقت نه وي، ويهڻ جي طاقت نه وي، انصاف ڪرڻ جي طاقت نه وي ته انهي انسان ڪنا جيڪو ظالم وي، جيڪو شرارتون ڪريندا وي، انهي نو، انهي جي مجلسي نو، انهي جي رياڻي نو، تنهن جي نماز کي بچائي، خود پنڊ کي بچائي، پنهنجي زبان کي ڪنٽرول ڪري، هي انسان جو اصل اخلاق ۽ اصل نيڪي آهي. ليڪن هي تڏهن ٿئي جڏهن دلين جي اندر الله جو خوف پيدا ٿئي. جيڪڏهن خوف نه ويهي ته اهو خوف ته پنهنجي دلين جا کي نڪري چڪو آهي. اسلام جو صرف نالو هن علائقي جي اندر باقي وڃي ڪري رهيو آهي. توبه جو نالو ۽ نشان موجود نه آهي. الله جو خوف موجود نه آهي. جيڏانهن نظر ڪرين اوڏانهن نيڪي ته ٺهيو پر گناهه جا اڏا بڻجي چڪا آهن. گناهه ئي گناهه نظر اچن ٿا. اهڙو ڪوئي فرقو، اهڙي ڪوئي جماعت زمين مٿي موجود نه آهي جيڪو حق جي ڳالهه ماڻهن اڳيان بيان ڪري سگهي. حق چئي سگهي ۽ جيڪڏهن حق بيان ڪرڻ جي طاقت نه هجي ته اهڙي انسان ڪنا جيڪو الله جي دين کي بدنام ڪندا رهي، انهي ڪنا ڪناره ڪشي ڪري، هو پڻ پنهنجي اندر موجود رهي. الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم چيو ته اي مسلمانو! پنهنجي اندر اهڙي جماعت هجي جو ماڻهن کي ڀلائيء جو ڏس ڏي ۽ برائيء ڪنا روڪي ۽ ٿئي جيڪڏهن نه ٿئي ته انهي ماڻهوء نو جيڪو گناهه جي ڪمي کي انجام ڏيندا وئي، زمين مٿي ناحق ظلم ڪريندا وئي، اهڙي طرح ڪناره ڪشي ڪري پنهنجي زبان کي بند رکي، پنهنجي دلي جي اندر رائيء جي داڻي برابر ايمان ايترو جو ڪريو، نفرت ڪريو، پنهنجي دل ۾ رائيء برابر ايمان، رائيء جو داڻو ايترو به ايمان. توهان ڀلي نماز پڙهو، ڀلي روزا رمضان جا رکو، پر جيڪڏهن بري انساني ڪنا توهان کي نفرت نه وي ته پنهنجي دلي جي اندر ايمان نه، ايمان نه هوندو ته ايمان جي بغير عمل الله وٽ قبول نه. ڪئي دنيا جي اندر اهڙيون تنظيمون مسلمانن کان سوا غير موجود آهن جيڪو ڪيترا ڀلائي جا ڪم ڪري ٿيون ۽ ڪيترو انهن جي دلي جي اندر رحم آهي. مسڪينن جون، بيمارين جون هاسپيٽلن جي اندر دوائون الله ڪارڻ ڏيڻيون، انهن جون مددون ڪرڻيون، فري آپريشن ڪرڻا، ڍور چوپائي جانور تنهن کي چرو کڏائڻو، بکايل کي کاڌو کارائڻو، اهي سارا ڪم جيڪو هئا سي اسلام ۽ مسلمانن جا هئا. الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم چيو ته اصل نيڪي اها آهي جنهن ماڻهوء سان ڀلائي ڪريو ۽ بکايل کي کاڌو کارايو ۽ زمين مٿي پنهنجي دلين جي اندر رحم پيدا ڪريو. پوء جڏهن ساري دنيا جا انسان سمهي رهن پر ۽ الله کي ياد ڪريو، نماز پڙهو. هي اصل مسلمان جو عمل هو، تنهن جي باوجود اڄ نماز تان ڏينهن جو پڙهڻ جي پڻ تڪليف ٿئي ٿي، پر مسلمان اهو ڪم اختيار ڪيائين، شراب نياريون. ته پنهنجي اندر موجود شراب جا ڳوٺن جي اندر اڏا بڻجي چڪا آهن، شهرن جي اندر پڻ اهي زبان جا الفاظ ڪڍي وارو ناهي جو مسلمانن وٽ الله پاڪ دارو حرام ڪيو آهي، جنھن شيء کي الله حرام ڪري ان کي جيڪڏهن ڪو استعمال ڪري ۽ نه مڃيندو هئي ته ان کان نفرت ڪرڻ. الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم جو زمانو پاڪ زمانو هو، اسلام جو دور هو. شراب جا اسلام کان اڳيان ماڻهو عادي هئا، پر جڏهن اسلام آيو ته مدينة المنوره جي اندر الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم اعلان ڪيو ته اي مسلمانو! اڄ ڏينهن وٽان الله پاڪ شراب کي حرام ڪري ڇڏيو آهي. نداء پڪار حضرت بلال بن رباح جڏهن ڪئي، هي آواز جڏهن ماڙين ۽ ڪنين مٿي پڳو، صدين ۽ سالين جا عادي ۽ ٻنڌاڻيون ڀاريو جا مٽڪا ڪڍي پنهنجن گهرن جا اونڌا ڪري ڇڏيائون. مديني ۾ شراب جون گهڙيون وهي هليون. ان ڏينهن تائين منهن مٿي شراب نه رکيو. اڄ شراب جا اڏا بڻجي چڪا آهن. اڄ جوائي جا اڏا بڻجي چڪا آهن. جنھن شيء کي الله حرام ڪئين، ان شيء کي استعمال ڪريون ٿا. نفرت جھٽي ڪيون، پر انھي شرابين جا، انھي بدڪارين جا، انھي زانين جا، انھي جوا خورن جا جي قيامت اوچتو موت اچي وڃي ته ڀيرو اعلان ڪٿ ٿيندو؟ مسجد الله جي گھر ۾. فلاڻو مري ويو تنھنجو اعلان ڪري. آهي ڪنھن جي اندر طاقت، جي چئي ٿي حرامي ماڻھو اھو ناھي ڪرڻو اعلان. چئي جي ناھي ڪرڻو ته پٿن جي زمين مٿان ان کي لڏو کڻڻو پئي. سارا اڻ ڀيرا ٿي وڃي، بي نمازي به ٿي وڃي، پر پنڌ ٽائيم جيڪو ٿيندا به ته اهي اڻ ڀيرا ٿي وڃي. بشير ۾ يار فلاڻي جو اعلان نه ڪيان. الله جي آخري پيغمبر صلي الله عليه وسلم جي پاڪ زماني جي اندر اهڙي هڪڙي الله جي ظالم جو عثمان غني جي غني سان دشمني رکڻ واري انسان جو جنازو آيو. الله جي پيغمبر صلي الله عليه وسلم هلي ڪري اتي ويو. ڪير انسان آهي؟ ته فلاڻو آهي. ته هي ته اهو آهي جيڪو منهنجو عثمان سان دشمني رکندو هو. کڻي آيو هن جي جنازي کي. محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جنازو ڪين پڙهندو. ناهي پڙهڻو هن جو جنازو. ڪير آهي جيڪو جنازو نه پڙهي؟ مري جڏهن پڙهڻو پئي. اڪثر جيڪر عالم آهن مجبور پيا مدرسي جي اندر پنجين روپيي مٿي پيا آهن جي چيائين ته مدرسي مان ڪڍي ڇڏيندا ٻيو ڌنڌو نٿو ٿئي. مري جڏهن پڙهڻو پئي، زاني ۾ ته به جنازو پڙهڻو پئي. شرابي هو ته پڙهڻو پئي، بدڪار هو ته پڙهڻو پئي، ظالم هو ته پڻ پڙهڻو پئي. فڪر ناهي آخرت جو. آخرت جو جيڪڏهن خوف هئي، زمين مٿي جيڪڏهن حق هئي ته وڏر هليا نه وڃي. ٻنيء جي اندر ويهي ڪيترا ڏينهن ني نماز پڙهندا. ٻنيء وارن کي پڇو جي ني نماز ڀلي پڙهو، مغفرت معافي گهرڻ. الله جي پيغمبر صلي الله عليه وسلم ڏس ڏني. پڻ هڪڙو به مهينو گذريو آهي رمضان جو، ان مهيني جي اندر ڪيترا روزا رکيا؟ ساري زمين آ الله وسيع ڪشادي ڪري ڏني. جيڏانهن ڄاڻي اوڏانهن مال ڦرندا، گهمندا، گاهه ڇيندا ۽ ڦٽائيندا هئا. ان مال مان ڪيترو خيران الله ڪارڻ ڏنو. زڪوات جنهن مٿي ٿئي ته ان ڪيتري زڪوات ادا ڪئي. الله وٽ تيرهون تيرهون ورهيه ڀلائي جا گذري ويا. گلزار ٿي ويون زمينون، اهڙا فصل گاهه الله پاڪ ڪري ڏنا جن ڪيتري ڀلا شڪر گذاري ٻنيء فصل جو انسان کي. تڏهن الله جو احسان مڃيو جو رب اسان کي روزي ڏني آهي. جيتري روزي ملئي ايترو ڪل ختم ۽ کائي پياسين. 5 روپيا مليا ته ڪٿان گهٽي بند ڪرڻي، ڪٿان مال جو رستو بند ڪرڻو، ڪٿان زمين مان هر ڪڍائڻو. ڪٿي اهڙو زمين جو ٽڪر نه ڇڏيو جو بي زبان جانور زمين مٿي منهن کوڙي سگهن. رستا ڳوٺين جا، پکڙين جا، محلين جا، رستا، راهون، کيلون، ساريون وڃي انسان ظلم ڪري بند ڪيون. پهرين مٿي برساتي نه اچين. برساتي الله پاڪ بي زبان ۽ جانورن جي مخلوق لاء وسائي ٿو. انسان لاء برسات نٿي وسي. تنهن جا انسان نفعو ڳني ٿو. هيء نماز پڙهو يا نه پڙهو، پهرين رحم کپندو دلي جي اندر. توبه کپندي سچي. خالص توبه تڏهن الله پاڪ جا دروازا رحم جا کلندا، تڏهن زمين مٿي برسات نازل ٿيندي. جيڪا حالت پنهنجي اهڙي جيڪڏهن هوندي ته برسات ڪڏهن نه وسندي. فڪر آخرت جو کپي. هو ته خوف ته آهي نه، موت ته ياد نه آهي، محشر جي ميدان ته ياد نه آهي. روزي جتان کان ملي اتان حجب ڪرڻي. حرام جي هئي تنهن ڀلي، حلال جي هئي تنهن ڀلي، پر دنيا ۾ زندگي آرام واري گذري. ڪڏهن ئي غور ويچار نه ڪيو جو هن دنيا ۾ جا بلا اڄ جن روزي تي اسين ڍيري ڪري رهيا آهيون، اها روزي، هي مال، هيء ملڪت، هيء جاه و جلالي، هيء آگيواني هن دنيا ۾ جا ڪير کڻي آخر جي ملڪ جي طرف ويو. ڪئي دولت وارا پر ائين دولت مٿان هٿ کڻي ڪري مجبور ٿي موت جي منهن ۾ هليا ويا. صرف ڪفن کان سواء ڪيئن نه مليو. ڪنهن دولتمند ۽ شاهوڪار لاء ڪري ڪڏهن به قبر جي اندر بسترو وڇائڻ ۾ نه آيو. دن جي اندر جن مٽيء مٿي ڪنڊال مسڪين کي سمهاري ۾ آيو، دولتمند شاهوڪار کي پڻ انهي قبر جي اندر سمهاري ۾ آيو. ڪنهن پڻ دولتمند ۽ شاهوڪار، ڪنهن پڻ عزت واري ۽ جاء جلالي رکڻ واري انسان جي قبر جي اندر روشني ڪري ۾ نه آيو. ڪنڊال ۽ مسڪين مٿان جيڪڏهن مڻ مٽيء جا وڌي ۾ آيا ته دولتمند شاهوڪار مٿان به مڻ مٽيء جا وڌي ۾ آيا. پوء اهو رشتيدار، اهو عزيز، اهو قريب، اهو گروپ، اهو پارٽيون، اهو ڪنبا، اهو قبيلا، اهو اولاد، اهو گهر واريون قبر ۾ ٿا ڪري آچو ڪين ڪيو جو اسان جو رشتيدار عزيز هي مري ويو آهي، اسان لاء ڪيترو هن محنت ڪئي آهي، اڄ ويو آهي وڃون الله ڪارڻ ان لاء ڪري هٿ کڻي اچون، اها فرصت انهي کي ڪين ملندي. پر فڪر انهي انسان جي آخرت جو هو. فڪر انهي انسان جي آخرت جو هو. ڪوفي جو بندر حضرت عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جو پاڪ ڀور ڪير ٿي امير المومنين، ڪير ٿي ملڪ جو حڪمران جو دنيا جون تاريخون تبديل ڪري ڇڏيون. عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جو حڪمراني جڏهن ملي، آجيواڻي جڏهن ملي، سپي سالاري جڏهن ملي، تڏهن عمر بن خطاب راتين جو اٿي ڳوٺ جي اندر چوڪي ڏيڻ لڳو گهٽيء گليء ۾ ته آء عمر تو مٿي مسلمان وڏي هڪڙي ذميداري وڌي آهي. راتين جي جو ستو پيو وڃي، تنهن جي رات جي دک جي اندر گذري وئي، مديني جي اندر ڪو تڪليف جي اندر زندگي بسر ڪري ڇڏي، رات گذري وئي، آء عمر تنهنجي هن خلافت ۾، تنهنجي هن حڪومت جي اندر درياء جي ڪناري مٿي بخاريل ڪتو جي گهر مري ويو، الله جي درٻار ۾ تون جواب ڏئي ڪين سگهندين. هي خواب مديني جي زمين گليء ۾ امير المومنين کي گهمائڻ لڳو. اڄ اڳواڻي ملڻ وارا محلي کي وڙهائي، ڦريي کي وڙهائي، شرارتون ڪري، ڦريا ٽوڙي، ڪلفتون ڪرائي پائن، باقي آگيواڻي کپي. پڳ ڀري آگيواڻي ملي وڃي، پوء ڪنهن جو ڪم نه ڪرڻو، ڪنهن جي اها مدد نه ڪرڻي، جي ٿي سگهي ته جيڪي سرڪار مان امدادون ملين، اڀرا سڀرا ڳوٺين جا ڪم ڪري، تن جو پيٽ ڀري اهي پئسا ڀيڙا ڪرڻا، جا ڀيڙا ڪري رهڻا ته زمين مٿي ڪلفتون ڪري ٻئي کي وڙهائڻو پنڊ ۾ ٻڌڻي ته پان کي فائدو ٿئي، جي پان ذرا ووٽ اڌ ڀاٽجي اچين. اهي هن علائقي جي حالت آهي، اهي پنهنجي آگيواني آهي. آگيوان اهو مديني ۾ گليء ۾ چوڪيون ڏيندي ڏيندي بر بيابان جنگل جي اندر پڳو. ٻڍڙي ۽ ضعيف عورت تنبوء جي اندر پئي ۽ هلي ڪري چئي ٿو السلام عليڪم اي منهنجي ٻڍڙي ۽ ضعيف ماء! پڇيائين ڪير آهين؟ چيو عمر بن خطاب. چيو عمر بن خطاب آهين؟ چيو ها عمر بن خطاب آهين. چيو ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ڀلا وفات ڪري ويو؟ چيو آهي منهنجي ماء هن سيم ۾، هن سڃ ۾، هن جنگ بر بيابان ميدان ۾ توکي ڪنهن خبر ڏني؟ جي ابوبڪر صديق دنيا مان ويندو رهيو، اي تو ڪنهن سماچار ڏنا؟ ڪير تو وٽ آيو؟ چي ٽي ڏينهن جي ڏانگي لئي ۽ ٽي ڏينهن مون کاڌو ناهي کاڌو. هر روزانه ابوبڪر صديق مون وٽ اچيندو هو ۽ کاڌو کارائي، منهنجي جهوپڙي ٻهاري، صاف ڪري ويهندو رهيو. اڄ ٽي ڏينهن کان بکايل آهيان، پر مون وٽ ناهي آيو، ايترو مون کي لڳي ٿو ته هو وفات ڪري ويو. پر جڏهن منهنجي ماء، هو ته وفات ڪري ويو. ان جي جاء مٿي مسلمانن جي جوابداري مون کي سپرد ڪئي وئي آهي. آئون اڄ مسلمانن جو غلام آهيان. ڪنهن جي آئون آگيوان آهيان، ڪنهن جي آئون بادشاهه آهيان، ته ڪنهن آئون مسلمانن جو غلام آهيان. هو عمر بن خطاب رضي الله تعالٰي عنه ذميداري ڏني وئي، سڌا ماروء چمڙو سڄو وڇائي تنهن مٿي اڀا. حضرت عمر وٽ چمڙي مٿي به سنجا ماريو چمڙو کيسيو، پڳي ايڏا چمڙو ٽٽي ويو، پر ڦيري ان چمڙي کي ڪڍي نه سگهيا. ايڏي طاقت وارو انسان جڏهن ذميواري رکي هئي، پر مديني ۾ گليء ۾ گهمندي گهمندي بيهوش ٿي ڪري پيو. عمر بن خطاب چريو ٿيو ته مسلمان مون تي اهڙي ذميواري رکيا هيا، هن جي اندر به ڪنهن ناانصافي ٿي پئي. ته قيامت جي ڏينهن منهنجو ڪهڙو حال ٿيندو. ان ڪوفي جو گورنر بڻايو. عمار بن سعد رضي الله تعالٰي عنه 12 مهينا گذري ويا، ڪو ڪوفي جو سماچار نه آيو، ڪو ڪوفي مان خط نه آيو، ڪو بيت المال نه آيو. حضرت عمر رضي الله تعالٰي عنه جوابدار دمشق وارو خط لکي ڪري موڪليو ته اي ڪوفي جا گورنر، گورنري تو ايتري لاء ڏني جو هڪ گورنري جي اندر تون آخر ۾ ٿي ويو هئين، تون الله جي ياد کي ڀلي ويو هئين، تون بيت المال گڏ ڪري سنڌ وٽ رکيو ويٺو هئين، پوء سماچار خلافت مسلمين جي مسلمانن جي خلافت ۾ بس عمر بن خطاب جي دربار ۾ ڪو سماچار نٿو موڪلي، تاج گاڏي اچي منهنجي دربار ۾ حاضر ٿي. عمر بن خطاب جو خط مليو. اڄ ڪوفي جو گورنر اتان نڪريو، اچي ٿو مدينة المنوره. حضرت عمر بن خطاب رضي الله تعالٰي عنه حضرت عمر نياري ٿو گورنر تي روانو ڪرڻ هٿ سين نياري ٿو، چهري جو ڪلر بدليو پيو آهي، تمام هڪڙو مسڪين ۽ ڪنگال، ڪپڙا پراڻا، هڏين جا گوشت ڪري پيو آهي. پڇڻ جو مطلب ڇا ٿيو هي؟ اي امير المومنين، ايڏي جوابداري مون مٿي ڇڏائي، ڏينهن رات الله جي خوف ۾ آئون ڪنبندو رهيس، ڳڻتيء جي اندر، پريشانيء جي اندر، مون سان ناانصافي ٿي وئي ته الله مون کي پڇندو. اي عمر بن خطاب، تاتڪالي مون کي جي تو نه گهرائي وئي ته هڪڙو ڏينهن منهنجو جنازو ڪري هتي آيو هو مديني ۾. اها منهنجي حالت اٿئي. بيت المال، اي امير المومنين، الله جي مؤمن ٻانهي کي، الله جي نيڪ ٻانهي کي مون مقرر ڪيو، انهي بيت المال گڏ ڪيو، مون چيو ته ڪوفي جا مسڪين ڪنگال جيڪو لائق اوهين، انهي جي اندر ورهائي ڇڏيومانس. وري ٻئي جي اندر ورهائي ڇڏيم، ڪو مال موجود نه هو جيڪو آئون هلايان. ته ٺيڪ آهي، تنهنجي حالت مون ڏٺي. هاڻي تون به گورنر رهين. مون کي ٻيو پيمانو هو، پر اهو توجي اندر موجود نه آهي. ادھر واپس وڃ تون ڪوفي، پر هٿ ٻڌين ته الله جي واسطي، اي عمر، جي منهنجي حال مٿو تون رحم ڪر. مون تي گورنري نه سپرد ڪر، نه ته آئون خود به اتي مري رهندس. مهرباني ڪري آئون اجازت گهران ٿو، منهنجو راضي نامو سويڪاري ۾ اچي. مون کي اجازت ڏني ۾ اچي، منهنجي گهر مون کي روانو ڪري ۾ اچي. آئون گورنري نه ٿو سويڪاريان. حضرت عمر چيو، ٺيڪ آهي، وڃ گهرين. گهرين جڏهن ويندو رهيو، تڏهن حضرت عمر رضي الله تعالٰي عنه جاسوس بنائي ڪري هڪڙي شخص کي هلائي ته ڪڏهن ناٽڪ ڪندو هئي ۽ مال کڻي آيو هئي ۽ گهرين کپائي ڇڏين ۾ ۽ ان حال ۾ مون وٽ حاضر ٿيو هئي. ان کي هدايت ڪئين ته ٽي ڏينهن هن ۾ گهرين روز ٽي ڏينهن جاسوسي ڪجو. ڪهڙي ڀلا هن جي حالت آهي. آيو هو سڀ سلام ورائين، چيائين ته آئون تنهنجو مهمان آهيان. مهمان کي ڪوٺي گهر ۾ ويهارين، هڪڙو ٽڪ ماني کارائين، ٻيو ٽڪ ماني کارائين، ٽيو ٽڪ ماني کارائين، چوٿو ٽڪ ماني کارائين. خير چيائين ته اي الله جا ٻانها، منهنجي حال مٿي رحم ڪر. چيائون امير المومنين، ان چيو ته آئون توکي مهمان آهيان. کاڌو کيان ٿو ٻيو توکي ڪو نقصان نٿو ڪريان. تون چئين ٿو منهنجي حال مٿي رحم ڪر ته الله جا ٻانها منهنجي گهر جي حالت هي آهي جي هڪڙي ٽائيم تي هڪڙي ماني پڪي ٿي، اڌ منهنجي گهر واري کائي ٿي اڌ آئون کيان ٿو. ٻپهر جي ماني پڪي سڄي توکي کڻي ڏني، اسان مرد عورت لانگهي سمهي رهياسين. رات جو ماني پڪي توکي کڻي ڏني، اسين ٻه لانگهي سمهي رهياسين. چار ٽيم ٿي ويا ۽ چار ٽيم اسان ٻنهي لاء کاڌو ناهي کاڌو. اي الله جا ٻانها منهنجي حال مٿي رحم ڪر. ٺيڪ آهي. مون کي امير المومنين جو حڪم ناهي، پر حضرت عمر جي ان شخص کي روانو ڪئين، پر چيائين ته حالت هن جي نهارجو، جي برابر ويئي ته مون اڳيان رجوع ڪجو، سزا ڏني ويندي، ۽ مسڪين ۽ ڪنگال ويئي ته هيء سون جي هيري جي ڀريل ٿيلهي جيڪا آهي، اها هن جي سپرد ڪجو. ٽيون ڏينهن ٿيو، تنهن هن چيائين ته سنت پوري ٿي، امير المومنين جي اطاعت پوري ٿي، اي الله جا ٻانها! مون توکي جيڪو تڪليف ڏني، اها معاف ڪر، ۽ هيء سون جي ٿيلهي حضرت عمر ڏني ۽ توکي ڏني ۾ اچي ٿي. تڏهن چيائين ته آئون ان سون جي ٿيلهي جو لائق نه هيان، آئون ان جو حقدار نه هيان. اهي ٿيلهي آئون نه رکندس. ڄڻ تحفو آهي. تڏهن گهر واري ٻاهران نڪري آئي. چيائين ته الله جا ٻانها! حضرت عمر جو تحفو امير المومنين جو، جي پاڻ نه قبول ڪنداسين، الله ناراض ٿيندو. ٿيلهي ڪنهن لاء؟ اي! تو مون کي چئو، جڏهن چئين اوڏانهن گهرائي اچان. ٿيلهي هٿ ۾ ڏيئو، گهر واري ٻاهران نڪري. ڪنڍاري مسڪين، مديني جي اندر عورتن جي طرف اعلان ڪئين ته اي مجبور مسڪين، اي ڪنگال ۽ غريب، اچو اسان جي گهرين، اڄ ملڪيت اچي وئي اهي، اسان کي الله ڪارڻ گهرائي ڏيا. هو شخص چيو ته آئون حاضر هوندو هوس، ان جي گهر واري، جنهن جي گهر جي اندر هڪڙي ماني پڪي ٿي، اهي ساري جي ساري ٿيلهي کڻي غريب ۽ مسڪين ۾ ورهائي ڇڏين ۽ ٿيلهي کي اونڌي ڪري واپس گهر هلائي ويو، پوء ملڪيت ان قبول نه ڪئي. آء ويو حضرت عمر وٽ سڄي ڪيفيت بيان ڪئي. اي امير المومنين! اي مارو ڀلا بيت المال ڪيئن کئين؟ اي ڀلا مسلمانن جون امانتون ڪيئن کئين؟ اي حڪومت مان خيراتون اچيندڙون ڀلا ڪيئن کئين؟ جنهن اهڙي ضرورت جي باوجود پڻ انهي ڏنل تنهنجو مال ۽ ملڪيت کي غريبن ۾ ورهائي ڇڏيو ڀلا ڪيئن کئين؟ تڏهن امير المومنين ٽي اٺ گهرايا، ٽي اٺن مٿي مال وڌئين، کاڌي جو، پيتي جو، اوڍي جو، پهري جو، جتي پڻ کاڌن هو، اهي سارو مال انهي مٿي وجهي ڪري ۽ روانو ڪئين، ان شخص جي گهرين، ان ڪوفي جي گورنر جي گهرين، هي مال کڻي هن کي ڏيئي چئو. امير المومنين سج کڻي ڪري مال اتي جڏهن ويو، تڏهن چيائين ته، اي ڪوفي جا امير، آئون ڏسان ٿو جو تو جهڙو امانتدار انسان ڪو ناهي، جي مال کڻي آيو هجان، الله ڪارڻ قبول ڪر. تڏهن چيائين ته، اي امير المومنين، الله جي واسطي آئون توکي چوان ٿو جو ان ملڪيت جي مون کي ڪا ضرورت ناهي. منهنجي رب مون کي گهڻو ڏنو آهي، جيڪو ضرورتمند هجي، ان کي تون هي مال ڏئي ڏي، مون کي ڪا ان جي پرواهه ناهي ۽ نڪي آئون مال هي قبول ڪريان. ايئن جي مون کي دنيا داري ڪرڻي هئي ته ڪوفي ۾ آئون ڪري لائي ها، پر مون کي الله جو خوف آهي، جي آئون جڏهن مري وڃان، تڏهن مون مٿي ڪو ۽ مال ملڪيت جو بوجه نه وي، پٺيان اهڙي ملڪيت پيل نه وي، جڏهن رب جي درٻار ۾ مون کي حساب ڏيڻو پئي، مون کي ان جي ضرورت ناهي واپس کڻي وڃ. پر حضرت عمر گهڻو اصرار ڪيو ته ڏيڻو پوندو. چاهي عمر مون کان وڌاري مديني ۾ ٻيا ضرورتمند هوندا، انهي کي ڏئي اچ. تڏهن امير المومنين اصرار ڪئين، تڏهن چيائين ته جڏهن نٿو ڇڏين، جي قبول ڪر ته مون کي هڪڙو ڪپڙو ڪڍي ڏي اهڙو، جو منهنجي گهر واريء کي جيڪو برقعو پهريل اهي، تنهن ۾ ايتريون اڳڙيون لڳل هئڻي، ايترو سبيو اهي، ايترو سبيو اهي، جي سوئي وڃي جي هاڻي جڳهه ناهي باقي رهي، جنهن ۾ اسين ڪتان سبي سگهون. اهو هڪڙو ڪپڙو ڏي، باقي مون کي ڪنهن جي ضرورت ناهي. ساري مال ۽ ملڪيت کي سي ان انسان واپس واري ڇڏين. اهو آخرت جو فڪر اڄ ان مال ۽ ملڪيت لاء ڪري آخرت جي فڪر کي وڪڻي، ايمان کي وڪڻي، شراب ڪنهن جائز، جوا ڪنهن جائز، دارو ڪنهن جائز، حرام خوري جائز، چوري پان کي جائز، جتان مال ۽ ملڪيت ملي ٿو اتان هضم ڪندا اچون پر موت ياد ناهي ته عزيز دوستو اي جيڪڏهن پنهنجي حالت رهي ته يقين سمجهي لائجا ني ته الله جي رحمت آهي هو جي راضي هوندو ته پان مٿي وسائيندو ۽ جيڪڏهن ناراض ٿيندو ته نه پڻ وسائيندو پڻ جيڪو پنهنجي ڳوٺ ۽ محلي جي اندر ڀائي ڏاڏا بڻجي چڪا آهن، اهي پنهنجو مٺو به ڪڍي وارا آهن، جو هڪڙو ڏينهن پنهنجي تباهيء ۽ بربادي جو منهن ڏسڻو پوندو. تنهن لاء الله وٽ دعا آهي ته اله العالمين پنهنجي حال مٿي تو رحم ۽ ٻاجهه فرماء. اي ڪريم رب! تون اسان جي دلين جي اندر آخرت جو فڪر پيدا فرماء. اي الله! تون سچي ۽ خالص توبه ڪرڻ جي توفيق عطا فرماء. اي رب ڪريم! اسان جي گناهه اسان جي بداعماليء کي اي الله! تون درگذر ۽ معاف فرماء. اسان جي علائقي جي انسانن جي دلين جي اندر اي الله تون رحم ۽ آخرت جو خوف پيدا فرماء. اي اله العالمين اسان کي نماز سچي پڙهڻ جي توفيق عطا فرماء. اسان مٿي ڪرم ۽ رحم جو الله برساتي نازل فرماء. تنهنجي غضب کان، تنهنجي ڪاوڙ کان، تنهنجي عذاب کان اسان کي محفوظ رک. اي الله تون اسان جي زمين جي اندر امن ۽ عافيت پيدا فرماء. اسان جي ڳوٺين، شهرين، ٿري ۽ محلين کي امن جا گهوارا بناء. اي الله اسان جو ايمان جيڪو آهي ان کي تون سلامت فرماء. رب ڪريم جيڪي بيمار وين تنهن کي تون شفا عطا فرماء. اي الله جيڪي مجبور وين تنهن جون مجبوريون لاهي دور فرماء. جيڪي بي گناهه قيدين جي اندر وين تنهن کي آزادي عطا فرماء. اسان کي سئين رستي مٿي هلڻ جي اي الله توفيق عطا فرماء. جيڪا اسان جا رشتيدار عزيز قريب آخرت جي ملڪ جي طرف ويندا رهيائين الله تون انهي قصور ۽ ڪردارين ۽ انهي گناهين کي درگذر معاف فرماء. انهي قبرين کي ڪشاديون ڪر. اي الله انهي کي انهي جو حساب تون آسان ڪر. انهي کي جنت الفردوس جا تون وارث بناء. الله تون اسان جي مائٽن کي معاف فرماء. اسان جي اولادن کي اي الله تون هدايت فرماء. اي الله مسجدا، مسجدون ۽ اسان جا مدرسا آباد فرماء. آمين ثم آمين. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. اما بعد فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد. اعوذ بالله من السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله.